سوال چھ کہ اس کیا جائے یہ کمزوری کیا مطلب نو سو جوان اخوان دپ نہ اس بوز واریا بوز مگر مگر ہکن چھ نس کرت کہیں دوستو یہ کیا وجہ صحابہ کرام اولیاء کرام تمن تہ یہ بانگ تمن تہ یہ قرآن مجید تمن تہ یہ جمعہ تمن تہ یہ سوری اچھ وجوہات کیا ونو آز آفتاب سوئی اس رت کالس آسان کی بدلومت لیکن رت کال آفتاب نیو پروردگار ریپیرنگ تک کریں دونوں ہے تان دمو تھی پاور مٹ دون بدل پرین پاور مٹ خراب گھن پہ دون نو تان دپان ہوت لگ رت کھنڈ تان کڑو زار یت چلو ٹھیک پروردگار فرمو ہے اس رت کالس آفتاب آسان سہ نمت میں سنبھال کیا نمت سنبھال سہ کر چارج پہ سوزون بی فی الحال کڑی یت زار کت یت آفتابس دوستو آفتاب چھ سوئی کن بدل زمین چھ سوئی کن بدل تیل کیا گو یت اہن شسر کیاز لوگ تل قطر کیاز لوگ شین کیاز پیو کلین ہند پن کت گو تم میو کت گئی دوستو آفتاب چھ سوئی کھسن تہ تپری یپر تم دہ کھسن اس لوسن تپری یم دہ البتہ فرق گئی یچی یوت سائنسی اعتبار دپان زمین ہند یہ حصہ سا دوریو کیا کمہ نش ساری زمین دوری نہیں کیاز واریاہن چھ رت کول اوتر کور مے ایک فون دپن ہے بہت ہکان خاتون بہت ہکان تہجد پڑھ کہین مس آز آئے رات رتس سمبت مرحبا اسنس آسٹریلیا مجھ بہت خاتون سہ دپان تہجد چھن اتھ مس آز آئے رات بوڑھ دپان حض اس رات لکٹ مس کیا دپان اس دہی بج کھپتن رات سن دہی بج مسجد من کھپتن تو صبح شاید ٹورے بج بانگ کس بج دپان یہ سمر کیا موسم گرما یہ تو بہرحال گو سارسی دنیا تر اڑین جائن رت کول افریقہ مجھے رت کول حس سوال کہ دلیل کیا گئی صرف یہ دوریو کمہ نش دوستو باسان آفتاب وشنیر اس لکچارس من پڑھان نظم تک اس جاڑا کیا جاڑا شردی پہ ون کمس تر حض تر لوکھ مضمون تمو لکچارک اس یاد روزان جاڑا دھوم مچاتا آیا کیا کپڑے کپڑے گرم پہناتا آیا چلتی ہوا ہے فر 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 سب کانپتے ہیں تھر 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 برف لگی ہے باغوں میں پڑھنے شہر کو جائے کون اکڑنے بارہ سوری چھن اخشار تک من چھپ جاتا ہے سورج جلدی کیا چھپ جاتا ہے سورج جلدی لگتی ہے بھی اس کو سردی لگتی ہے بھی دبک یہ چلے کلانس من آفتابس لگن تر کیا جل جل لوسن دوستو بس یہ زبردست مثال یم سی اس فکر تر اس تو صاحب صبن کیا فرق وجوہات کیا نبوت آفتاب اس بروٹ کن کیا اس اور صحابہ تابین تبا تابین پرون زمانہ تم اس نزدیک رسول پاک صلی اللہ علیہ وسلم تہندس مبارک زمانس دوستو تم اس جون کیا اس ایمان جون کمیک شاکن دوستو اس آج ویسے تھی جنوری چلے کلان خدا کرن رحم یہ مانی اعتبار تھی مانتو اس چلے کلانس مز کت مز سو گرمی چھن اس کی سو ایمانچ حرارت چھن کی سو رب سن تیت محبت چھن کی تیت خوف تھی چھن کی کیا اگر اکی چیز آسے یا تو آسے محبت خدا سن گتل یا آسے خوف ہی دو چیزوں مز گوس اک چیز ویسے گڑ گھس آسن دشوئی چیز اس قاری صاحب فرماون لڑکا پڑھتا ہے یا تو خوف سے کیا یا تو شوق سے یا تو پڑھ لڑکہ کم سی خوف سی مل سبت وستار سبت تیل پڑھ یا پڑھ شوق سم سی فرموک یمس نہ آس شوق تو نہ آس خوف فرم سہ پڑی سہ بالکل ہاتھ فیصدی دوستو ون ات آج یسان تر کر دور گھن البتہ حمام تھی زالن کانگر تھی تپان پلو تھی لگ مگر توت ہکان ساری تر ختم کری مگر پن پان بچا کیا اتھے کٹ انسانس پن ایمان بچا کیا پن ایمان دنیا مز کیا چانس گناہوں سے بھرا ہوا ماحول غفلت ڈانس تماش مگر عقل وول گو سی اس چلے کلانس من پن پان بچاون کیا تری نش زکام نش باقی بیماریو نش تھے کٹ ضرور انسانس وچن کہ خدا تعالی دی نجات میس ایمانس گھس نقصان گھن کی